جی بالکل، سجے ملک ڈولا کہ استیں جیکب آباد ہم یوم عاشور انتہائی عقیدت و احترام کہ استیں منین جیگیں۔ ڈسٹرکٹ جیکب آباد اگر ہورا کھنوں تو تقریباً ضلع ہم کہ استیں کسائیں مزیں کہ استیں 53 چہ ودی کہ استیں میں ماتمی جلوس کہ استیں ہما برآمد بھی۔ ماتمی جلوس کہ استیں وسی روایتی کہ استیں دگاں کہ استیں ہمان دی بیانا کہ استیں ہما وسی مرکزی امام بارگاہ ہم کہ استیں ہمان دی اختتام پذیر بھی ہیں۔ موبائل سروس اگر ہور کھنجی تو تقریباً صبح آگوئی کہ استیں 7 بجا ٹائم آ کہ استیں موبائل سروس کہ استیں معطل کنگ بیسا۔ ہمائی وجہ دی مخلوق آر کہ استیں مزنے کہ استیں مشکلاتان دیم دیگی کفتا۔ سندھ بلوچستان سرحد پٹی ہور کھنو تو ہما داد ایکسٹرا کہ استیں چیک پوسٹ قائم کھدو، ہما داد سیکورٹی انتظامات انتہائی کہ استیں جوائیں وڑے کہ استیں طریقہ کہ استیں ہما داد سخت کھنگ بیسگا۔ جیکب آباد اگر ہور کھنو یا ٹھلے ہور کھنو یا کہ استیں تعلقہ گڑھی خیرہ ہور کھنو تو ہما داد ہمیں صورت حال ہیں، تقریباً ہما داد موبائل سروس معطل ہیں۔ ہمیں علاوہ کہ استیں جیکب آباد کہ استیں شہر ہورا کھنو ہما دی ماتمی جلوس ہیں گزرگا، ہما داد ہما کہ استیں سی سی ٹی وی کیمرہ جسو کہ استیں ہمان کہ استیں ڈرون کیمرہ ذریعہ کہ استیں ہما ماتمی جلوسان کہ استیں ہما کہ استیں برآمد ہمائی کہ استیں نگرانی کھنگ بیگیں۔ جی۔